দোয়া বিসমিল্লাহির রহমানির রহিম। আল্লাহ ও হাফেজি মুহাম্মদ আমামি ও আলী ও খালফি ওয়াল ফাতিমা তু ফাওকা রাসি والحسن يميني والحسين يساري هؤلاء حساري حسارو أهلي ومالي وجيراني وجداري وبرحمتك يا أرحم الراحمين. صلوات هو بلند آواز مجلس دی قبولیت واسطے بلند سلوات پڑھو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر اللہ نعرہ رسالت یا رسول نعرہ رسالت یا رسول نعرہ حیدری نعرہ حیدری صلوات و بلند آواز مولا کائنات محمد اور آل محمد صدقہ بانیان مجالس دی پوری وچائی قبول فرمائے مالک رزق حلال اور رزق کثیر عطا فرمائے انہاں دے گھراں تے مالک چودہ دا صدقہ رحمت دا نزول فرمائے بانیان دے گھرانے دے جتنے مرحومین مالک درجات بلند فرمائے جتنے مومنین مومنات مجلس سننا ہے مالک تساں سارے دی نیک مراداں پوریاں فرمائے ساڈا پڑھیا سائیں قبول فرمائے پاکستان سلامت رہے امام زمانہ دا جل ظہور ہوئے مالک مسلمانہ نو سدھے راہ تے چلن دی توفیق عطا فرما اجے نظر نہیں آیا تو ہن انہاں نو سدھا راہ دسیویں لگ ونجے پاکستان دے دشمناں نو برباد فرما نو جون وطن مجلس میں آپ بانی ہاں بھائی نشان علی کول بہت سارے ذاکر پڑھن والے انشاءاللہ سارے پڑھ سن میں بھی پڑھ سا اور وقت نال تشریف لایا سو صلوات ہو بلند آواز اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم الله الرحمن الرحيم الصلوات الحمد لله رب العالمين الصلوات السلام والسلام على أشرف الأنبياء والمرسلين صلوات الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم أجمعين إلى يوم الدين بشمع
أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد والفرقان الحميد بسم الله الرحمن الرحيم الصلوات يا أيها الإنسان ما غرك بربك الكريم صلوات أرض كريا بوقت مرق زوبا برها يا علي مدد بسم الله بسم الله آباد أرض كريا بوقت مرق زوبا برها يا علي مدد اور قبر میں یہ کہہ کے اٹھا یا علی مدد محسن میری لحد میں جب میں نے خود علی سے کہا یا علی مدد بسم اللہ آباد رہو سلامت رہو وسط رہو اللہ بے مثل بے مثال ہے اوندا ثانی کوئی نہیں شریک کوئی نہیں عقیدے اج کل بندے دے بہت اتے چلے گئے ٹھیک ہے نا فضائل پڑھ دیا اتا چلے گئے مسائب پڑھ دیا ککھ نہیں یاد انہیں اتے توہین کروائیں دیں ٹھیک ہے نا تو کچھ کچھ سمجھاونا پوسی تو آنو ہی ٹھیک ہے میں پہلی دفعہ آیا ایتھے تو آنو ہر کئی نو واہ واہ نہیں کرنی چاہی دی جڑا غلط پڑے ٹوکو ٹھیک ہے نا جڑی گال کوئی کرے واہ واہ کیوں بھائی تو سا سمجھائی سو تو بندے سمجھتے ہیں ٹھیک ہے نا غلط تے واہ واہ مت کرو میں اگلے دن پڑھے ہی تھے تو میں کہا بھائی سب تو پہلے اللہ نے پاک محمد نور نو خلق کیتا ہے سرکار ہی فرمایا اول ما خلق اللہ نوری انہوں اید اتے ہی غصہ ہے بے تو خلق آنکھیں ہی کیوں ہیں جی میں آنکھا اللہ نو خلق کیتا نہیں تھا بھوڑے ہو راضی میرا توحید تے کوئی کمپرمائز نہیں سارے سید توحید منوا منوا کے کس گئے اور میں جتنے تھا جیندہ میں ہر بندے ٹکے سا ٹوک دے سا اتھا ہی ٹوک دے سا میری ڈیوٹی تو عید نو تک کچھ نہ کہنا جدا اللہ خالق ہی تا ہی سید سجدہ کریں دن اللہ دا سجدہ کر دن آدھن وہ سجدے دے قابل ہے تو کن کیڑی جماعت پڑھ کے آیا ہے کتھو دا پڑھے آیا تو سوہنی آدھی بھی کھلون رہن یہ دا کمزور میں نہیں ہاں بھئی یہ غلط پڑھ سند میں ٹکے سا نہیں اگر ٹوک دا رہے ہاں ہون میں کچھ اور بھی کر سا ایک سلوات پڑھو مرشد ذات تے بلند آواز ہے اللہ خالق ہے بھائی یہ اللہ دے امر بھی ہیں اللہ دے ارادے بھی ہیں بس سب کچھ بناون اللہ اللہ ہے یہ چودہ نے دسے ہے
تو کتنی رکعت پڑھدا ہے بھائی کتنی رکعت پڑھدا ہے نماز اتے تھوڑی نہیں پڑھدی ہیں مولا علی ان تو علاوہ 1000 رکعت نماز پڑھدے ہیں ہر رات ایک نماز نہیں پڑھدا او تو فتوی لینا ہے اچھا بڑے فلاد نکال ہن میں اکھانا تا میری ساری پوری ہیں میں ساری پڑھدا جڑے نیڑے ہی نہیں ویندے او ولایت دے ٹھیکیدار بڑے کھلتے یہ پڑھنا ہے وہ پڑھنا ہے جدو تو پڑھدا ہی نہیں ایک صلوات ہو بلند آواز نہ چودہ جیا اللہ اور بنایا کوئی نہیں میں منیا کوئی نہیں اے افضل ان ہر شاہ تو افضل جی ہاں اے جو چاہوین کر سکتے ہیں اے اللہ دے ارادے ہیں اللہ دے مرضی ہیں لیکن اللہ اللہ ہے انہاں دس ہے جنہاں دے ایسا نوکر ہے تو اس تو اگر ٹپنا تے کہیں اور پاسے لگوائیں مسلمان تا نہ سڑا نا تو میں قصیدہ پڑھنے لگا بچرا ایک بندے اپنے پیر دی تعریف کیتی جو ادھ کول الیکشن واسطے منسٹر آئے ڈی پی ڈی سے سلوٹ ماریا میرے پیر نو بڑا پیر ہے میں چاہ کہ بھائی تواڈے پیر دے گھر کدی فرشتہ ہی آیا ہے اس نے کہا نہیں صحیح فرشتہ تے کدی نہیں جتا تے جدن آندا ہے واتو کوئی نہ کوئی لے ویندا ہے یہ دروازہ بند کرایو اے بند ہو سی تا تو سمجھ در ویکھ سو اے روٹین ہے جی میں کوئی زبردستی نہیں کر رہا اسائی اتھے بیٹھے ہوئے آیا تو ادائیں ویکھیا بھامے اتھے کوئی کھلو تو ہے ایک انسانی فطرت ہے لہذا ان بند ہونا چاہید ہے جائے کہیں آمنا ہے ہونے آونے پیچھے بند رہے تو سمجھ ویکھو میں تو انو ویکھا اگر تو انو پتہ لگ بنے نا کہ مجلس اچھ کون کون آئے اللہ گواہ ہے پھر دنیا دے سارے کم چھوڑ کے تو سا پوچھ دے ودو کتھے مجلس حسین علیہ السلام باقی دے گال کریں دے نا پتہ نہیں آئے حسین کے نہ آئے حسین مجلس ہو ہی نہیں سکتی جتنے تے وارث نہ میں کیا تواڈے گھر فرشتہ کدی نہیں آیا تواڈے پیر دے گھر نہیں آیا آوے تبت ہکا تو نال لے کے ویندا ہے میں کیا صحیح جو پیر کدی نہیں بنائے ساڈے او پیر جنہاں دے دروازے تے فرشتے آندن تے آدن نظر اللہ نیاز حسین تے کدی او اسیر بن کے آندن عطا حسین آ گئے مالک زندگی دراز کدی فرشتے اسیر بن کے آندن کدی مسکین بن کے کدی یتیم بن کے کدی درزی بن کے تے کدی کدی پینگے دی ڈوریاں ہا لیندے میں کہ ساڈے پیر ہورن تواڈے ہورن تے میں کہ الیکشن دی گلاں میرے سامنے نہ کیتیاں کر اساں اگے سید الیکشن دے لٹے ہوئے میں کہ ساڈے جڑے پیر رہبر پیشوا ہیں میں کہ رجب چڑھ گیا یا چڑھن والے ساڑھے ایک امام دی آمد ہے آمد انہوں نے قصیدہ سنائیں اور سا کہا اتھے ہیں گلہ بھائی نشان اتھے گلہ ہیں بعد چسا قصیدہ بنا لے اتھے گلہ ہوئی ہیں اتھے میں پہلے تو نام لکھی ودا میں اتھے گلہ کی تھی ہیں وہ ادھا کیڑا پیر تو اڈایا ہے میں کہا سن پنجوہ امام آلی مقام پنجوہ امام کہ ہے لکھ پہ سوہنا محمد
محمد ہی نام پنجوا كده فرشتے آئیں تو آدھے پیر پیران دے دروازے تے میں کہ تو دس ملک دا سردار کون ہے وہ کہ جناب جبریل علیہ السلام میں کہ تو آدھی سمجھ نہ لگی بھئی جبریل علیہ السلام واقعی علیہ السلام ہے لیکن ان دے سردار جنن او رضی اللہ اے تو ان سبق کہیں دیتا ہے وہ آدھے تو آکھنا کے چاندے میں کیا میرے پیران دی عظمت سنو جھکے راتی دمی اندا جبریل کمی آباد رہو سلامت رہو یا علی ہاں جھکے راتی اعظم مقام پنجواں امام ہن جڑے ساڈے پیرن اہن کلونا محمد تے آکھیا اس بادشاہ جن دی زبان اس دی مرضی تو بغیر نطق نہیں کردی واہ واہ دوت محمد ہن جی محمد ہن تے انہاں تے بندے جان دے نہیں سمجھ نہیں سکدے انہاں تے صرف اللہ جان دے اللہ تو بغیر اکی دی سمجھ وچ نہیں آندے بھاویں کوئی ہوئے تو تے میں تے وکھری گل ہے نا لفظ کوئی بھی کوئی نہیں پاک رسول نے فرمایا اللہ نو میں جاندا میرا بھرا علی جاندا میں محمد نو اللہ جاندا ہے میرا بھرا علی جاندا ہے علی نو اللہ جاندا ہے تے میں محمد جاندا ساڈا وچ نہ ہی کوئی نہیں بے جڑے کلو نا محمد ہیں انہاں نو صرف اللہ جاندا ہن بھائی میں قصیدہ پڑھنا ہے امام محمد باقر علیہ السلام دا جدو میں پتہ ہی کوئی نہیں میں بسم اللہ میں کیویں پڑھا ہن میرے سامنے دو چیزاں ایک قرآن ایک حدیث انہاں نوں سامنے رکھ کے تے میں انج پہ پڑھدا خدا جدی نعت پڑھدا اے تے وچ آیات پڑھدا اے خدا جدی نعت پڑھدا اے میرا سلام پنجوا ایک قصیدہ میں پڑھنا اپنی سیٹنگ واسطے اپنے دل دے سکون واسطے چین واسطے بندے بہت پڑھ گئے چے اکا ڈگریاں کھا گئے ٹھیک ہے نا میں گیا نجف مولا علی علیہ السلام تو خیرات منگی میں کیا یا علی مولا میں پتہ لگ گئے میں او مولوی سرور ویکھ لے او اجے ہن فوت ہوئے سیال کوٹی مولوی محمد حافظ محمد سرور او دے نال مولا علی علیہ السلام 55 منٹ سامنے مولا نے زیارت کرائی مناظرہ کرنا ہے مناظرہ
شيا وڈے مولوی نال جو میں پاکستان والے مولوین ونجا اکساں میں جدو تواڈے وڈے ہرا آیا تسا کیا ہو اس نیت تے اد کول ایک چنگا کام ہویا ہی بھائی نشان علی جامعۃ الازہر مصر اے سیالکوٹ پیدل گیا غریب بھائی اوتھے پڑھ گیا تے اوتھے وڈے مولوی آ کے ہن توں شادی کر لے تے رشتہ جنے میں دینا اس مولوی وڈے مولوی آ اوجا کہ میری ایک شرط تے شادی میں کرے نا میں پوری سنت تے ٹرنا کیڑی سنت اوجا کہ شادی کرے نا پر میرا نکاح خان کوئی کافر لے کافر انہاں کہ کدی کافر ہی نکاح پڑھے ہو سکے بات علی دے بابے نو کیوں بھونک دیو یا کافر سدو جڑا میرا نکاح پڑھے تے یا لکھ دیو ابو طالب مسلمان کافر تو انہاں نو لگا انہاں لکھ دتا ابو طالب مسلمان او جامعۃ الازہر دے وچ او لکھو لگا کرو اس عہدے رہ کے اے وکالت کیتی ایتھے 55 منٹ مولا نے ذریعے چ بہ کے اونوں زیارت ہی کرائی اودے ہر سوال دا جواب ہی دتا اور او شیعہ ہی ہو گیا تے وقت ان ہویا جو کوئی اللہ جانے 5 گھنٹے دی گلاں 6 گھنٹے دی میرے کول موجود ہیں جے سننی ہوویں اور ویڈیو جو دی نیٹ تے موجود پئیاں جو کچھ ہویا میں کہ مولوی سرور نو مل دیو مولا چلو میں نہ اس قابل سی نوکر تو تواڈا ہاں چلو نوکراں تے سوالیا علم دی خیرات دیو خیرات لے کے ویسا انجے نہ ویسا ثبوت ہی لیسا میں کہ انجے نہ اکسا جی پیر نو مل لیا تے بڑا کوئی دتا نہ تے اے پہ میں نہ ایک بہت بڑا عالم اج کل پاکستان وچ آیا ہے دو کتاباں ایک خاک شفا دی تسبیح انہیں مینو آ دیتی میں کہ میں تو نہیں جانتا میں کیوں دینا انہیں آخیا میں کوئی آپ دینا پیا میں نجف دے والد کا حکم ہوا تو تاں تین دینا پیا جی میں وہ پڑھا تو وچ مولا علی واجب میں تو دس میں واجب منتا واجب پڑھتا وڈے وڈے فن خان آئے ہوئے نا مڑ لینو نہ چکے پڑھے نہیں صحیح انہیں واجب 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 اچھا اور ہر چیز مکمل علی جن ولی اللہ تے ہوندی میں ایو کو جاکنا ہی اگا فتوے لگ دیں اتھے تو نہیں لگ دے چونکہ انہاں دا کام بندے دا اس مٹی دا بہت اگے چلا گیا بہرحال میں اتھوں تائیں پڑھنے میں او کچھ پڑھنے دشمنی انگل نہ کھڑی کر سکے اور جو کچھ میں پڑھا میرے کو ثبوت ہوئے تو میں پڑھا اچھا جو کچھ میں نے اتھے وکھایا گئے وہ دویج قصیدہ بندہ ہے ہر جا علی علی ہے ہر جا علی علی ہے میں آئے قصیدہ جڑا پڑھ دا پہا میں اسے نیت تے پڑھ دا کہ میں پڑھ رہا ہوں ہر جا علی علی ہے دوچہ کچھ مسلمان ہیں جڑے بسم اللہ تو بھیڑے پم دیں پڑھ دے نہیں میں نے سنی مولوی دسیا ہے اور نہیں پڑھ دے شاہ نواز چشتی منڈی بہت دین آلے میں کہ کیوں نہیں پڑھ دے ہو سکے نہ دا وڈکا نہیں پڑھ دا تے وڈکا کیوں نہیں پڑھ دا ہو جا کہ انہوں پتہ لگ گیا بسم اللہ دی بیدہ نکتہ علی اس وقت اپنے وسیب آلے انہوں تے ریت نو سریا بھئی لڑی ہی علی نال تے نماز ہی علی تو شروع کریے اذان ہی علی تو قرآن ہی علی تو ہو جا کہ جیڑا سانو من دویا نہ نماز اچ بسم اللہ پڑھ سی نہ قرآن اچ پڑھ سی نہ اذان اچ پڑھ سی میں کہ بھئی اسا تے علی والے ہیں شاہ نواز میں تو بسم اللہ پڑھ سا بھاوے کہیں قصیدے تے نہ دے گو لگ دی ہوئی تے بھاوے نہ لگ دی ہوئی میں کوشش کرے سا بھائی ایڈا خان صاحب تو میں ہاں کوئی نہ میں تو صحیح ہوتا ہوں جتے میرا پوک لگا ہے فٹ ہوئی میں کہا میں اے بسم اللہ فٹ کی تھی سنے قصیدہ وہ ہر جا علی علی ذہن چو رکھے ہوئے میں تو انو جڑی سمجھ آوے تو سنبھلے بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم اے میں ٹھر دیا نو ٹھرین دا پہ آتے سڑ دیا نو سڑ دیا ایک میری پڑھ سکیں دی میں ان دو باری پڑھی کھلوتا میں ان تری باری مول پڑھوں
بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم میرا دین علی ایمان علی بدر یہ صرف توجہ تواڈی کرائیے وہ اس ہور دی جڑی ضرورت کائی نہیں اے توجہ واسطے ایک واری ہور توجہ کرا کے وقت تو پڑھ سا میرا دین علی ایمان علی جگدا سلطان علی بسم اللہ ہن توجہ ہو گئی میں وہ پڑھ رہا ہوں ہر جا علی علی میرا دین علی ایمان علی جگدا سلطان علی کعبہ مسجد منبر حق دی پہچان علی حق دی پہچان علی حق دی پہچان علی ہاں بھو روز پیا آزاد دے روح آزاد علی بھو روز پیا آزاد تنزیل قرآن تو ہی پہلے پڑھیا قرآن علی پڑھیا قرآن علی پڑھیا قرآن علی سادہ مرشد کا ملے سادہ مرشد کا ملے تے پیر ملنگا کلمے وچ شامل ہے واہ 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 ہو سکدا ہے کوئی آکھے ٹڑڑا ٹڑڑا کوئی آپ چالی ان ولی اللہ پڑھے نے ہن قصیدے لکھی ودی نے اسا اگیا نے تہاڈا کلمہ لمبو ہے پیا تہاڈی اذان لمبی ہوئی پئی آپ چالی ان ولی اللہ پڑھے نے تے ہن قصیدے بنائے ودی او نہیں او بھاوا اسا نہیں پڑھیا اسا پیچھے پڑھے ہر شے علی ان ولی اللہ تے مکمل ہوندی ہے جتھے آکھے قسم دینا جنت دے اٹھ دروازے تے کلمہ علی ولی اللہ تائیں لکھے وڈے جنت دے شوقین آ تے اودے نہیں وڑنا جی شیعہ قابض ہو گیا عرش تے علی ولی اللہ تائیں کلمہ لو تے قلم تے کرسی تے ہاں کاشا کھلو ہی نہیں سکدی جتنے تائیں علی ولی اللہ تے نا میں ہن اس واسطے ایک گل واسطے لڑنا چھوڑ دیتا ہے بھئی کوئی اتھے علی ولی اللہ تے آ کے اورا پر ہوئے نا تے اگے ایک بندہ سوچی پیا تے لگا گیا اگے ایک او لگا گیا اونوں پتہ نہ لگے بھئی ای علی علی جڑا ہے ای او ہے یا او علی اخیر دماغ علی نال پھٹ گئی اوے نہ سوچو ساری سمجھ نہیں آندا پاک رسول نے فرمایا علی نو اللہ جاندے تے میں محمد گل مک گئی سلمان کل پوچھے دو بندے چوک وچ ملے میں نبی کول دو تے بیٹھے ہن یمنی ایک نبی پاک آئی ساتھ پیچھے کوئی ہوری آئے او دا کہ ہاں ایک ہستی او آئی جن میں سجاتا ہی کوئی نہیں او آویں تے مولا علی بیٹھے اے بندے پھوکی گئے جڑا دورو آوے اسے دی قدر کریں دیو آ سچ دی قسم چاہیے اس چوک وچ ملے ਅਜਾ ਪੁੱਛਿਆ ਕੌਣ ਬੈਠਾ ਤੇ ਕੀ ਤੁਹਾਡੇ ਬਿਰਾ ਅਲੀ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਸਾਈ ਫਰਮਾਇਆ ਹੌਸਲਾ ਹੌਸਲਾ ਸਲਮਾਨ ਨੂੰ ਆਵਣ ਦਿਓ ਆ ਗਿਆ ਸਲਮਾਨ ਮਿਲੇ ਨਹੀਂ ਜੋੜੀ ਮਿਲੇ ਕੀ ਪੁੱਛਿਆ ਨੇ ਆਏ ਤੈਂ ਕੀ ਆਖ ਮੈਂ ਕੀ ਤੂੰ ਮੇਰੇ ਬਿਰਾ ਅਲੀ ਨੂੰ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਅਜਾ ਕਿ ਸਾਈ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਨੌਕਰ ਸਲਮਾਨ ਆ ਮੈਂ ਕੋਈ ਅੱਲਾ ਜੋ ਅਲੀ ਨੂੰ ਸਮਝ ਵੰਜਾ
میں کوئی محمد جدن دی حدیث میں پڑھی میرے دل اکھلا شاہ موکئی ہن تو پڑھ میں کہ کے پڑھا اے میرا دل پہ اکھے تو انج پڑھ میں کہ بول کے پڑھا تے اے پہ اکھے تو پڑھ نہیں علم جہان دے جہلان او شخص حرامی ہے جڑا دشمن علی دا ہے ایک سطر ہور پڑھنی ہے علی کا پیار ہے روح و بدن کا اجلا پن علی کا پیار ہے روح و بدن کا اجلا پن تیری سمجھ میں سمائے بلا یہ راز کہاں علی کا پیار ہے روح بدن کا اجلا پن تیری سمجھ میں سمائے بلا یہ راز کہاں تجھے علی سے محبت نہیں تو نہ کر سجدے تیرا بدن ہی نجس ہے تیری نماز کہاں آئے آئے کریے صدا منگیے دعا بچے نبی دا گھر آوے امام زمانہ سیدا تہاڈے تے راضی ہوئے بھلا نے مجبور کتھائی نہیں ہاں اسے دربار میری سین نے کائنات دے ساتھ روک دیتے ہیں یزید دے دربار جڈا برقع پوش اسیراں دیا کڑیاں بھی ہیں تے آدن چادر ہی کوئی نہ میں سید کوشش کر رہا ہوں کہ میں یہ چادر علی گل میں نہ پڑھنی پوے کیا کرا میں یہ علماء والے دی سہنے نجف دے والد زینت میں ان دا دربار کیویں پڑھا میں جڑا میں ایو لفظ پڑھیا ایک پولیس ملازم آ گیا کہ سید ایک گل آکھ یا اسیر آکھ یا برقع پوش آکھ میں 15 سال ہو گئے ڈیوٹی تے 15 سال نہ میں کہ عورت نو کڑیاں پوائیں نہ ڈٹھیاں میں آکھے او غریب اسا سید ہے ساڈی سہن نو بے جرم کڑیاں پوائیاں نے اے انہاں لکھوایا دربار سارے دے ساہ بند کر کے ہوا روک کے اٹھان دے گل دیا گھنٹیاں روک کے گھوڑیاں دے سم یزید تے یزیدیاں دے ساہ بند کر کے فرمایا لکھ فاتح شام میں اگر کیا جو لکھا ہم نے لکھا لیکن ساہ چلن دے بی بی دے امر نال ساہ چلے ہون تا کوئی نہیں پویندہ آدھا ہون پڑھ جدہ میں وات پڑھے نا پولیس آلے اپنے چہرے تے ماتم اتنا کتا خون وائے پیا وہ دے چہرے چو لوگ ان ہاتھ پکڑنے پائے گئے
ہون سن میں تین سنا وا آدھا پیاں جدہ برکا پوش اسیرا دیا تھیا وچ دربار بلایا تطہیر نشین شہزادیاں کو کیتا جان کے پیش اے تھوڑا مسئب ہے کجا سپاہی کجا مدیاں سینی تطہیر نشین شہزادیاں کو کیتا جان کے پیش نہ کرا نہ کرا سننا ہے اچھا پھر او تخت چلے بھائیو بھینا تے بھر جایا کئی وار قیام رکو کی دا دربار چزارا بسم اللہ میرا عزیزاد ہے بختاں لے برکے دنا عباسا غربت دے برکے دنا جناب فضا جدا میں شام گیا پورے گھرانے نو نہ لے کے سارے پردے دار ہیں مرد میں کلا ہیں میں جناب فضا دی قبر تے مزار تے گھن گیا پردے دار نو آکھے اے او موسنے جڑی پردہ بنی آئی ایندا شکریہ ادا کرا اے سادات دی موسنا ہے اللہ اکبر جڑے شام دے ظاہر بیٹھے ہو تو سمجھ جان دیو سو میں ایک ایک جا تو واقف ہاں جتھے اہل بیت رسول کھڑی رہیے سیدزادیاں تے سید کھڑے رہے میں ایک ایک جگہ نو جاندا تخت اجے کھڑا ہے جتھے شرابی شراب پیندا رہے میں کیویں جاندا تو او قالین وچوں اُتے ہاتھ لیندا ونجے جتھے سینی کھڑی رہی ہیں او جگہ اج بھی رو رہی ہے بھئی کجا یزید دا دربار کجا بتول دیا دیا او جگہ تہانوں دسے سی جے اتھے کھڑی رہی ہیں تطہیر دی پلیاں انسانی کھڑیئن میں نات انچ ایسا اگے سید و ساجدین نال امام محمد باقر علیہ السلام زین العابدین کی میں کھڑیئن این پیرچ بیڑیاں ہتھج کھڑیاں گل اتوک یہ توک عجیب آئی یہ تھوڑا جے لگیا گردن کٹیند آئی ہے نا تلے او دی کوئی ایسی چیز لگی ہوئی آئی ایک تب مرون بڑا مشکل آئی جدو نو گھنٹے تو بعد زین العابدین دا دامن چون سالہ دی بھین پکڑے ان دے ہتھ آئی تے گل اچھ رسی ان جائی اس دامن نپے زین العابدین بڑی مشکل نال مڑ کے دیتا ہے بھین نے بھیرا آدھے پاس سے بڑی مشکل نال دیتا ہے چونکہ او بھی گردن نہیں ہلا سکتی او بھی نہیں ہلا سکتا اشارے اشارے نال بھینی رنیے بھرائی رنے بھرا پچھے کیوں دامن نہ پہی بھین بھرا نو پہی آدھیے بی بی آدھیے سجاد بھرا او میں تھک پہی او نروار نو کتنی دیر پوچھ دے ظالم تو میں بہر رحمہ مجھ درد کرے بسم اللہ بسم اللہ بہر بیٹھے مک گئی مجلس آخری وین دعا مکاوا اس تو اگے حق نہیں بندہ ہور پڑا قاتل انعام درست رہے بھینا دھیاں چپ کر کے مقتولا دیا دے دیا رہیاں شباب ٹرائیوری انعام سٹیا یزید آکھیا رسدہ کیوں ہیں بڑا انعام ہے آدھا نہیں کم بڑا انعام تھوڑا ہے آدھا تڈا حسین نو ماریا کیویں ہی شمر بے غیرت بھرے دربار اچ بکواس کر کے آدھا ہی پہلے زخمی کان تے سا والے زلفاں وچ
يا حسين بسم الله الله عليك قد سهيا يا حسين تيرا واري اوندي گل تے کھنجا جڑے تھیا دے پیو بیٹھو ستر پڑن لگا ستر او ادائی مدینہ وی زر رب تے دی اوندی بسم اللہ میں دے کھنجار دے وچ ول کیا ہویا ادا کیا ہو بنائی میں مار تماچے بسم اللہ او ادا مدینہ وی زر رب تے دی خنجر دے وچ ٹھہر بھائی ٹھہر روکے جو ہے کیوں روکے نے ایہو درد میرے اندر ہے ایہو درد تواڈے اندر ہے منیا جو شمار بہو ظالم آئی لیکن این نہ کریا بہو ظلم کیتے ہن شمار پر اے نہ ظلم مقتول دے سامنے قتل دے وے